مقتل ۾ زير خنجر هڪ پرسڪون سجدو. مقتل ۾ زير خنجر هڪ پرسڪون سجدو. ويو ماڻهپو بچائي سو خون خون سجدو. جيئن دين جي بقا کي خالق چيو جو ڪن. جيئن دين جي بقا کي خالق چيو جو ڪن. شبير ڪربلا ۾ ڪيو فيڪون سجدو. سلام جا چند شعر سائين عرض آهن. مقصد ڪو معتبر آ منزل ڀي ڪا نياري. مقصد ڪو معتبر آ منزل ڀي ڪا نياري. جنهن لاء حسين جي آ اڃ پاڻ پڻ اڃاري. مقصد ڪو معتبر آ منزل ڀي ڪا نياري. جنهن لاء حسين جي آ اڃ پاڻ پڻ اڃاري. ۽ انسانيت جو ناهي ٻيو ڪو نقاش اهڙو. انسانيت جو ناهي ٻيو ڪو نقاش اهڙو. مقتل مان ماڻهپي جي جنهن سونهن ڪا سواري. تيرن کي تاء ڏاڍو تڪرار جو هيو جت. تيرن کي تاء ڏاڍو تڪرار جو هيو جت. شبير رب جي ويٺي ات تند پئي تنواري. شبير رب جي ويٺي ات تند پئي تنواري. ۽ اصلاح جي ٻنيء ۾ ڪا تاس هئي غضب جي. اصلاح جي ٻنيء ۾ ڪا تاس هئي غضب جي. توحيد جي گلن لئه ٿي رت سان آبياري. توحيد جي گلن لئه ٿي رت سان آبياري. ۽ ٿي ڌار ڌڙ کان عضون پئي دين کي سهيڙيو. ٿي ڌار ڌڙ کان عضون پئي دين کي سهيڙيو. ڪربل ۾ عشق کي هئي ڏاڍي ڪا بيقراري. ٿي ڌار ڌڙ کان عضون پئي دين کي سهيڙيو. ڪربل ۾ عشق کي هئي ڏاڍي ڪا بيقراري. ۽ الريا حسين تي جيئن تلوارون تير خنجر. الريا حسين تي جيئن تلوارون تير خنجر. خيمي جي در تان زينب سڀ وارتا نهاري. ۽ حالات جنهن گهڙيء ۾ ڪن صبر جي تقاضا. حالات جنهن گهڙيء ۾ ڪن صبر جي تقاضا. شبير جي چپن تي تنهن پل شڪر گذاري. حالات جنهن گهڙيء ۾ ڪن صبر جي تقاضا. شبير جي چپن تي تنهن پل شڪر گذاري. مقصد ڪو معتبر آ منزل ڀي ڪا نياري. سيڪڙي ٻئي سلام جا چند شعر اجازت آ قبلا. تيرن اڻيل تڏي تان تحفو حسين جو. تيرن اڻيل تڏي تان تحفو حسين جو. سجدن جي زندگي ٿيو سجدو حسين جو. سجدن جي زندگي ٿيو سجدو حسين جو. ۽ حق کي عطا ڪري ويو هڪ عمر جاودان. حق کي ادا ڪري ويو هڪ عمر جاودان. خنجر جي هيٺ هڪڙو لمحو حسين جو. ورنه ته ڪوسجي ها کاري سمونڊ کي. ورنه ته ڪوسجي ها کاري سمونڊ کي. ڳوڙهو به معتبر ٿيو صدقو حسين جو. گوگل ڀلي ڪري ڏس نقشو تون وقت جو. اڄڪلهه ٽرم ٿو هلي سائين ڪو به ميپ ڏسندا آهيون نقشو ڏسندا آهيون ته گوگل ميپ تي ٿا وڃون پيا سو ان ايڪسپريشن کي ڪتب آندو آهي. گوگل ڀلي ڪري ڏس نقشو تون وقت جو. رب جيڪڏهن آ منزل رستو حسين جو. گوگل ڀلي ڪري ڏس نقشو تون وقت جو. رب جيڪڏهن آ منزل رستو حسين جو. ڏس وقت جي اکين ۾ اڄ تائين لڙڪ هن. ڏس وقت جي اکين ۾ اڄ تائين لڙڪ هن. تاريخ جي چپن تي نوحو حسين جو. تاريخ جي چپن تي نوحو حسين جو. ڏس وقت جي اکين ۾ اڄ تائين لڙڪ هن تاريخ جي اکين ۾. تاريخ جي چپن تي نوحو حسين جو ۽ اڌ سال جي عمر ۾ ڪنهن جنگ آ ڪئي. اڌ سال جي عمر ۾ ڪنهن جنگ آ ڪئي. هو تير کان به ننڍڙو، ننڍڙو حسين جو. هو تير کان به ننڍڙو، ننڍڙو حسين جو. اڌ سال جي عمر ۾ ڪنهن جنگ آ ڪئي. هو تير کان به ننڍڙو، ننڍڙو حسين جو. اڄ تير هن سڪينه جي جاء تي ستل. اڄ تير هن سڪينه جي جاء تي ستل والارجي ويو آ سينو حسين جو. اڄ تير هن سڪينه جي جاء تي ستل والارجي ويو آ سينو حسين جو. ۽ دوشي نبيء کان ويندي نيزي جي نوڪ تائين. دوشي نبيء کان ويندي نيزي جي نوڪ تائين. ڪيڏو سفر رهيو آ اوکو حسين جو. ۽ زينب ٿي حق شناسي هر واٽ تي ڏئي. زينب ٿي حق شناسي هر واٽ تي ڏئي. پر گفتگوء ۾ ساڳيو لهجو حسين جو. ۽ آخري شعر عرض آ سائين ته هي شعر سڀ قلم جا منظوم لڙڪ هن. هي شعر سڀ قلم جا منظوم لڙڪ هن، زائر جي ذهن ۾ هو قصو حسين جو. هي شعر سڀ قلم جا منظوم لڙڪ هن، زائر جي ذهن ۾ هو قصو حسين جو. اڌ سال جي عمر ۾ ڪنهن جنگ آ ڪئي. اڌ سال جي عمر ۾ ڪنهن جنگ آ ڪئي. هو تير کان به ننڍڙو، ننڍڙو حسين جو.